Marhaba bikoum à tous, Azul Flawan. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo. Donc la vidéo تاع اليوم, donc ça sera la recette تاع le deuxième gâteau تاع العيد. Donc n'oubliez pas bien sûr de mettre des petits j'aime et de partager la vidéo avec vos proches. Donc on va commencer avec la recette. هنايا عندي نص كاس سكر, un demi verre de sucre, un verre تاع لا مايزينا نشا, un verre تاع السمن, le verre les kilo بها, donc السمن تاعكم كيلو به, tout le reste des ingrédients. عندنا 3 œufs entiers, عندنا 4 cuillères à soupe تاع الزيت, عندنا de la vanille, donc 2 cuillères à café تاع la vanille, de la farine باش تطموا العجينه تاعكم, باش تطموا le gâteau تاعكم. عندنا قرصه ملح و un paquet de levure chimique. هنايا نجيب السمن تاعي, donc يكون bien sûr رامولي هكذايا طري, نخلطو مع السكر هاوليك. Donc je mélange toujours بيديا, c'est facile, c'est rapide. Vous n'avez pas besoin de pétrir بزاف ولا juste تدخلوا السكر تاعكم مع السمن pour avoir un mélange crémeux كيما نقول لكم à chaque fois. Donc كي تخلط لي bien le beurre السمن مع السكر, نزيدو les 3 œufs تاعنا et on mélange مليح مليح باش يدخل لي donc les œufs تاعنا يدخلوا bien مع la première donc préparation مع السمن والسكر باش تجيكم une pâte lisse et homogène, ما يخرج لكم donc des grumeaux ولا, donc vous aurez une pâte bien lisse. هنايا je rajoute la vanille, donc درت 2 cuillères à café تاع la vanille. هنايا نزيد النشا, donc je commence par le verre هذاك تاع النشا باش نطم العجينه. وهنايا je rajoute la levure chimique. Donc généralement في les gâteaux هذوما traditionnels, les sablés et tout ça, essayez toujours de mélanger la farine مع donc la levure chimique مع la farine باش تكون donc la levure chimique هذيك تروح لكامل لا بات, ماشي يجي ان اندروا يطلع بيان ولوتر لا. donc هنايا نزيدو لا farine حتى وين تطم لنا بيان اي بيان سور ما تعجنوهاش, دونك طموها برك حتى وين تجيكم دونك تقعد لكم شويه طريه هكذا كيما راكم تشوفوا في لا فيديو. هنايا دونك نروحوا نشوفوا كيفاش نشكلوا نو بوتي غاتو. هنايا دونك انا حليت بيان لا بات تاعي فوق لو بابيي دو كويسون. نتوما تقدروا دونك vous allez fariner هنا pour éviter نزيدوا لا فارين لا بات, donc on utilise soit un sachet de congélation ou un sachet مهم transparent alimentaire, ولا نديرو un papier de cuisson. هنايا جبت الجراره, donc نجوزو هكذايا, دونك كيما راكم تشوفوا في لا فيديو نجوزو من الفوق بيان سور, ما لازمش تلحقوا حتى لتحت لاباط تاعكم, دونك تخسر لكم وتولي كي ديروا بلو مول, دونك تفتت لكم تولي دونك دي بوتي تفتت لكم كامل. مي كوميم لازم بيان يكون بيان تراسي دونك لو ديسان هذاك تاع الجراره. دونك جو في ا لوريزونتال, ومن بعد نزيدو على فيرتيكال باش يخرج لنا دونك لو موتيف هذاك تاع الجراره هاوليك. دونك كون فو لو فوايي sur la vidéo. هنايا نجيب ان مول, n'importe quel moule, تقدروا ديروا des petits cercles هكذا, donc des petits ronds, تقدروا ديروا des petits carrés. انا درت هكا triangle باش نبدل, donc j'aurai d'autres modèles ronds ou voilà, donc pour changer un petit peu راني درتو triangle. هنايا دونك كي كملت كامل, دونك نحي بلا عقل غير بشويه دونك لي بيتي تريونغل تاعي ونحطهم دونك فوق سنيوه, دونك sur un papier de cuisson ولا دي سنيوه تاعكم مليحه, دونك طيب bien. mais pour éviter que تحرق لكم ولا, y a pas mieux d'utiliser du papier cuisson.
دونك هنا نحيهم بيان سور بالعقل. دونك il faut faire attention. روحوا لها بالسياسه برك باش يخرجوا لكم دونك لا ميم فورم، يقعدوا هكاك تريونغل بوغي ensuite mettre واحد دونك فوق الاخر باش يخرجوا كيف فوالا. انا حطيتهم في السنيوه تاعي دونك و درت لهم لا دورور من الفوق. لا دورور سي كوا؟ دونك ان جون دوف شويه لا فاني شويه برك دونك نخلطهم بيان و اون باديجون من الفوق ونحطوهم يطيبوا باش يتحمروا. الله هامليك دونك كيفاش خرجوا كي طابوا لي هنايا. دونك جو فو مونطر كيفاش جو لي ديكوري. هنايا vous mettez دونك دو شوكولا تارتيني دونك شوكولا اللي تتباع باش دونك à tartiner n'importe laquelle. انا j'ai utilisé هذه جات trop bonne. هايليك دونك ندير لها او مليون نلصق زوج كيف وندير لها تاني تو توتور. دونك لازم نديروا لها بيان تو توتور باش كي نحطوها داخل الكاوكاو دونك تدي اون كونتيتي هكذا وتجي شابه و elle a un beau visuel et c'est super bon. هاد لو غاتو il est trop bon. يجي croustillant مع لو غو تاع الشوكولا و لي كاكاوات محمصين يجو بزاف بنين. دونك الكاوكاو تاعي انا حمصته في الفوق ورحيته بيان سور دونك ونزين به بلا فاصون اللي وريت لكم. يجي هاد الغاتو دونك بزاف بنين وشباب واقتصادي تاني، ما عندوش بزاف لي زانغريديون غير دونك اون بتيت بواط دو شوكولا. كاين لا بلو بتيت هكاك تباع واقيلا 24000 دونك 240 دينار ولا. دونك pourrez vous faire plaisir avec donc des ingrédients tout simples. j'espère que la vidéo تاع اليوم عجبتكم. دونك نكونوا هنايا لحقنا لا فين لا فيديو. نقول لكم صحه فطوركم. à une prochaine vidéo ان شاء الله.